Bon, salam alaikum, j'espère que vous allez bien. Donc, Lyoma, c'est le deuxième vidéo sur la série des cours de VHDL. La fois passée, on a juste une introduction sur quoi VHDL, des notions de base sur VHDL. Lyoma, on a la structure générale d'un code VHDL. Donc, il y a une vidéo, j'aime, abonner la page. Et نبدأ على بركة الله. Voilà, donc اليوم راح نحكوا على structure générale d'un code VHDL. قلنا بلي un code VHDL يبدأ toujours la déclaration de bibliothèque, library, حتكون une bibliothèque prédéfinie اللي هي généralement S3E ou bien une bibliothèque حنا نديفينيوها نديرو فيها les packages اللي رانا حابينهم. Donc comme on a, bon, la deuxième, c'est la déclaration de l'entité. La déclaration de l'entité, c'est un très très important parce que il a déclaré l'entité juste à toutes la suite qu'on faut bien sûr. Donc un composant, l'entité, c'est quoi? C'est la partie où on va déclarer les entrées sorties et les paramètres de notre code VHDL. Donc, syntaxe تاعها كيفاش راح يكون نكتبو entity bien sûr in English toujours entity y à la fin وبعد نديرو le nom de l'entité تاعنا le nom de l'entité faire attention le nom de l'entité لازم يكونوا des noms significatifs ماشي راح نسميو برك نديرو par exemple des noms bizarres ou là je sais pas. Donc c'est mieux نديرو des noms significatifs باش كي نخدمو ان بروغرام نخدمو ان بروغرام كبير ولا دونك ما راحش نغلطو نبقاو نطلعو ونهبطو ونضيعو في الوقت تاعنا على جال لو نون دو لونتيتي. دونك نديرو اونتيتي لو نون دو لونتيتي اي ابري نديرو از من بعد نديرو موراها لي بارامتر جينيريك. لي بارامتر جينيريك ما راحش نحكي عليهم دوكا نحكي عليهم ابري ما نبداو لي تيب دو ديسكريبسيون بلي بريسيزمون في لو تيب دو ديسكريبسيون ستركتورال. دونك باسكو الا بديت نحكي عليهم دوكا راح تخلط الحاله ومانيش حاب تخلط الحاله عليكم. دونك نخلوهم لي بارامتر جينيريك. دونك نشفاو برك بلي كاين لونتيتي ومن بعد جينيريك نديرو لي بارامتر جينيريك entre parenthèses. Toujours chaque déclaration نكملوها par une point virgule juste برك la déclaration الاخرى ما تكونش فيها point virgule باسكو après نغلقوا les parenthèses ونديرو point virgule final. Donc مورا la déclaration تاع des paramètres génériques نديكلاريو le port. port معناتها après واش كاين في port نكتبو port le mot clé port بعد entre parenthèses نديرو les entrées sorties تاعنا. دونك واش يقدر يكون داخل البور؟ يقدر يكون اون اونتري ولا اون سورتي ولا اونتري سورتي ان ولا اوت ولا ان اوت. كيفاش نديكلاريو لي زونتري سورتي تاعنا؟ نبداو توجور بلو نون. لو نون باغ اكزومبل كيما هنايا نون سيغنال نحبو نديكلاريو بليزيور اونتري نديرو فيرغول entre chaque entrée ومن نديرو deux points et la direction. La direction, ça veut dire est-ce que a des entrées ou là des sorties ou là des entrées sorties. Donc la direction a in ou la out ou la in out. Après moi là, dire le type d'entrée tawana. Est-ce que c'est un entier? Est-ce que c'est un bit? Est-ce que c'est STD logique, standard logique? Standard logique, c'est un type, généralement, ce sont des bits. Mais on va parler sur ça en détail, les vidéos de Inch'Allah. On va initialiser des valeurs initiales, l'entrée interne ou
le variable تاعنا bon l'entrée تاعنا pardon. Donc نديرو 2 points égal نديرو la valeur تاعو la valeur initiale et point virgule نزيد نديكلاريو deuxième série تاع les entrées on بعد نزيدو les sorties bien sûr on بعد le dernier ligne ما نديرولوش point virgule نخلقو البارونتيز ومن بعد نديرو point virgule كل حاجه راح تبان très bien ou clairement par la suite كنديرو des types ou des exercices كل حاجه راح تبان bien ان شاء الله. دونك من بعد كي نكملو نديرو and ومن بعد لو نون تاع لونتيتي اللي كتبناه في الديبي. دونك انا entité nom de l'entité nom du composant et في لافان نديرو and nom du composant. بعد موراها نروحو نكتبو لاركتيكتور تاعنا. لاركتيكتور هي اللي نكتبو فيها الكور تاع البروغرام. دونك لاركتيكتور سانتاكس تاع لاركتيكتور كيفاش راح يكون نبداو بلو موكلي architecture. دونك لو نون دو لاركتيكتور حاجه نسيت ما نبحثش عليها سي كو لي نون ما يبداوش توجور ما لازمش يبداو بان شيفر ما لازمش تكون فيهم espace entre par exemple كلمة أي كلمة نديرو ان espace تكون généralement تيري دو 8 ما لازمش يبداو بان ان سيني par exemple ما لازمش يبداو بتيري دو 8 ainsi de suite. دونك هادو هما لي généralement هادو هما لي كريتير لي لازم لي on doit prendre en considération ces critères là. Donc نكتبو architecture donc le nom de l'architecture نديرو des noms significatifs bien sûr ومن بعد موراها نكتبو of l'entité. Donc c'est pour ça on peut déclarer plusieurs entités mais une seule entité dépend d'une architecture. Donc l'architecture dépend d'une seule entité. Donc architecture nom of nom du composant de l'entité اللي déclarيناها من قبل is le mot clé is ومن بعد بين ال is هذه وال begin كاين دي ديكلاراسيون اللي نقدروا نديروهم. par exemple déclaration des composants internes هذه ثاني ما نحكوش عليها دوكا نحكيو عليها في type de description structurale. ديكلاراسيون هنا واش تهمنا ثاني حاجه بلي امبورطون هي ديكلاراسيون دي سينيو نديكلاريو فيها دي سينيو ونديكلاريو دي تيب هذه ثاني ما نحكيوش عليها دوكا نحكيو عليها في لي فيديو جايين ان شاء الله. دونك بعد ما نديكلاريو لي سينيو تاعنا نديكلاريو دي تيب نديكلاريو لي كومبوزون انترن جي لو مو كلي بيجن سي لو ديبي دو ديسكريبسيون في l'architecture نكتبو هنايا entre le begin et le end نكتبو كامل واش رانا حابين لو فونكسيوناليتي لا فونكسيوناليتي اللي رانا حابينها السيستم تاعنا اي تو. دونك كي نكملو لا ديسكريبسيون نكملو بار لو مو كلي end et le nom de l'architecture اللي كتبناه في الاول et point virgule. دونك جينيرالمون هادو هما un code virtuel واش راح يكون فيه جينيرالمون هادو هما syntaxe d'un code virtuel. من بعد راح نديرو دي زيكزامبل راح نتفهموا بيان واش هو الستركتور جينيرال du code virtuel. دونك حاجه ثانيه تري امبورطونت راح نحكوا عليها هي لي باغ اكزومبل كي نحب نكتب ان كومونتير en VHDL لازم نديرو دو تيري. Et les commentaires sont des choses très très importantes quand j'écris par exemple programme طويل بزاف donc لازم des commentaires باش نعرف par exemple هاد la fonction واش دير هاد الليني واش يدير هاد donc c'est ça. Donc les commentaires حاجة très très important في programmation que ce soit في VHDL ولا في les langages de programmation الأخرين. عندي حاجة واحدة أخرى هي حاجة ثانية لازم حبيت ننبه عليها هي كو ال VHDL ne fait pas de différence entre majuscule et minuscule. نكتب par exemple si LK majuscule ولا si LK minuscule c'est la même chose ماشي كيما اللونغاج دو بروغراماسيون الآخرين كيما في السي par exemple كي نكتب حاجة majuscule حاجة minuscule c'est différent. Donc حاجة واحدة أخرى un point très important il y a la représentation par exemple des bits toujours تكون فيهم هاد السيني هذا ونكتبو فيه
اكتبوا فيه دخلوا لو بيت تاعنا 0 و 1. دونك كي يكون عندنا شان دو بيت يكون عندنا ان بوس باغ اكزومبل بليزيور بيت ان فيكتور ولا نديرو دو غيومي entre دو غيومي هادي نكتبو لو بوس تاعنا. انا جوست كاين اون بتيت ايرور كاين تيري دو 8 ما كاش من هادي تيري دو 8 جوست. بون بور ليكزاديسيمال حنا جينيرالمون نخدمو بالبينار. بور ليكزاديسيمال حاجه باش نختصرو شويه ما نكتبوش فيكتور طويل بزاف باغ اكزومبل تاع 32 بيت ولا 64 بيت ما حش نكتبو 64 بيت نكتبو ديريكتومون سور ليكزاديسيمال. دونك ليكزاديسيمال يكون اكس نكتبو اكس ومن بعد اونتر غيومي لو نيميرو اللي رانا حابينو. الاوكتال نكتبو او. دونك هادو من الاوكتال جينيرالمون ما حش نخدمو به. كاين تانيك لو شان دو كاركتير. شان دو كاركتير نكتبوه سترينغ كيما لونغاج دو بروغراماسيون الاخرين لي دو غيومي هادوما. اي كاين حاجه ثاني تري امبورطون سي لا كونكاتيناسيون. كيكون عندنا دو نيميرو باغ اكزومبل ولا دو بارتي جينيرالمون يكون عندنا باغ اكزومبل هنا دو بارتي بينار عندنا 1 0 et 1 حاب نربط ال 1 بال 1 0 ما نديرهمش اديسيون ولا سوستراكسيون جوست ندير لهم اون ليزون entre 1 et 1 0 نديرو لو سيني هذا اي. دونك كي نديرو كونكاتيناسيون باغ اكزومبل 1 et 1 0 et 0 tous les équivalents à 1 1 0 0. دونك هذه هي كونكاتيناسيون حنخدمو بها بزاف في لي زيكزارسيس تاعنا. Donc faire attention sur cette point ça. Donc هذا واش عندنا pour aujourd'hui pour cette vidéo. Donc j'espère تكونوا استنفعتوا شويه منه. اذا حبيتكم bien sûr j'espère bien ديروا دي abonner sur ma page sur ma chaîne YouTube et تزوروا لاباج فيسبوك تاعنا باش تشوفوا باش تزيدوا تستفادوا اكثر بور بليس دو ديتاي ولا بور دي كيستيون ولا نابورت كل حاجه تكون في راسكم. كاين لاباج فيسبوك بيان لو كونت انستغرام تاعنا. دونك جيسبر تكونوا استفدتوا من الفيديو هذا. نلتقي في الفيديو الجاي.